agi mas hasam afararka ka ka dagara asan gerra hukumi budah presidenti mirahisa hinian ergai awsi rasuyi fantirasuke harri rasuluya arka kisab tafin isa habte tritana hukumi budadit gufniya bin afara diaspora afara yunta wakillege itmahniana inkitinane ke diggoko salah simu anam fadimta tanimi tama diaspora ya adosim afaraka manga farati ma television knik ta tagit inta masakadal tobukoy assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh sinika alhukuy abuku sugtenim daguku mas hasaye dagul silletenim ahmad adamai imbod dagu fanay gihiyum federalakai maloktiti malah budai bol ay rohtama kusaay garisaka sugeni hininiki gabakaleni hininmi adawtem adafukut hanfar muhammad kabbinno nahar simalaka doctor abi ahmad federalaka ay malokti kutbe he buradi ke bolay roho tama habni so waksi saki ke hin yana kusa arai masoitam faddin tama ay kusa ki gaba kaltam faddin ta hagida barsan dhicini hin mi adoytim federalaka ay malokti kutbe he buradi ke bolay roho tama habni so waksi saki nam hayro grisak sugeni hin ne kusa ada feinai kimali hayro tumurci tan mi timidigam nahar simalaka doctor abi ahmad ay kusa abakai misoitam faddin tama ay kusa ke gaba kaltan faddinta haagi dalai wala la yekke hinimei naharsi malaki kutbehe budakai geene nanih nan daagi nummaisam arka kisah waxite butay afarka kakai awsi rasuyi fantirasuke harri rasuloi hukumi budari finci habte tani yatay rakaka kadagara asangira hukumi buda presidenti mirahisa hini yan erga gufne deyabtem tama gufne har hal tama presidenta be hini yan ya balaay arka kisah waxite butay hukumi budariti gibdah tani tan fin habte habte tani ke ta hukumi buday agita kayfa fala asison hoy mango hini yan mahal ambal sima hini me tama presidenti tama hal be hini yan ya balaay adosem atafokosi talukatatino arka kisah waxite butay afar arka kakaya wasira suwi fantirasuke harri rasuluyi el xultitni tan wadira adatay barabar sane dowlad fantinani finciseetani iyakai finciseetani tan dowlad fantinani ke tiyaktina hukumi buda kinetinke tama finciteetani tan hukumi budadatay afar arka tirka ke dowlad kay dagara asangira hukumi buda suulte gufne edde abtim arka kisah waxite butay afar ayunta adlay fafakahge waahin inahay hukumi buda finciseehabte ninke barsalu kaadu ko ya arka kisah waxite butay afar ayunta adlay fafilegan diyaayni yan hukumi buraday to dhici kirobti habte taninke tama hukumi burata ma binite ay fafilta xindi taatni tan mansufay to dhici kirobina habini yaninme afar gatirka ke dowlata kay dagara asangira hukumi bura presidenti musa abdu lai tama gufna halabini yan ya balayas hasim ibi abahyan dagara annatan ummata haifafki ad barsalu kaad ummata adl li geetahtan baro rabaysanan kaad gitahinaayi wuxu ka magacku ka tublaninaha gid haynaan daar hukum buraari li hadari hukum buraari ta yaway li sulahnan hukum bura bahanama hada li hukum bura bura yaway li sil sulah bahanama fin ab hini hinsak embisi hanamai dokumenti kaadu sinama tu diwa to namme mara adli farna namme mara kalih mara tu diwa hiya fin addabai wo sharakaadu dokumenti lida feisana henin mansufa kaadu nanik fin abbai tarabeza dhay won barad dhay won hatani mik fin abbai hukumi bura mari dafal lehi li taamitan ka diwa yahan abheni bas maggum fin atakke misabataha kulli degaray ne hatan dhahi yahani hatta hehi a hukmi buraari ka ahwaq suqtihtan ayfaf ka tahinaha kullinum sinni dirshanik bayhehi illi suqtar hafana gaxisnan fadinta hiyana ma namara si hukmi buraa suulti tamar halabeeni hinin ya balaay arka kisah waxite taay xulti tinitan wadiiray barsal ku koy adlay fa fil leexinim diyaana hinin hukmi buraari finci xabte tininke tama hukmi buraa hadal suqti tinitan man suufay harari shinke to dhici kirobti xabtin tikke tarime tama suulti si talakhli tan har ku yadusan xulti mihi azon rasi fantiya dubu khinya yallo dhara hukmi buda kada baharama hukmi buda aifa fele tahandi tanahinya hukmi buda isi asasati tik baisan me hadde binaha ma dahin yan taabite til bodagite mehi agita
teeti iste junta te ehu gumadal baadu logi teni keli a yalloy golinai awrai owal tan hukmi budadi wogi tana hen minnal anu hetan ke on hen failu ay kaduk wogi tana hen dokumenti ki tumatana batilini ti on hen batiliti a derimini sugen hen marak wogi tak sugen hen dokumenti teki on hen faili ki geina maka tumagen na awaka حكم اللبن هنا مركه يهتكتوه كله مري حاجدي عسبنا لا عسبنا الراتك جورس عسبنا التوي عنهم عسبنا لبلكو وجتنا من حاجتني حرسيه عنهم أو كا كهل تبلني نه أفن ترسيه فيا الحكم هودا حكم هودا لا الدل أويت اللي نه تأويت يدين تفعيني يعني سر من فعل سهني يعني كي تمتنا بيروح الدلو اللي تعمتنا إنه ويتكي تمتنا تكمل لبان إني أنا جنحت الأسبوع تعمل لبان هين حالة ما مسكت ما أنا بيرو كدر سكتي تاني تندوك ما تتيك مرة جوجي مثلا كادو بيرو الأسبوع حلو سين احتيابونه بيروك مسكت تي وقت تتيك تاني وقت عم سبتي اللي تعم تاني هين حالة كدر تعبليه تام كاتو هو دقو تامها حرالات تبقيت النهي أنا ما حرالة بقيت النامها وديكه نهيان تعبلي وقتها هني عن عركي قبل جحسة يعني هكاه يكيه هني الناكي تاما إلا بخسقني هني إلا بنه عقله وقتها هني عن دقرة نعقل له تاما إلا بنه هني هني تيانة حتى أنا بسرع يعني إسي جمع تايرو إس سلحان تايروي سلحان تايرو سأنا مل في كتاب كي فريه تميته الحمد لله هني تقوم يحدلو مستوى كرواتك كذا كي أكي مزاجي بي كادو أكي وانبارتي ونونه تنم ما بناي دبكو تو قرارو تا کہ گلا تو کا خلہ ہتے ہی اسی فدا و گھاجتے گدا ستے قدم ہڈی برو سے متنا رہے لیکن دار حدلو بمباری توائی کمپیوٹر وائی ان کا دلھا یہ کل ڈاکومنٹ ہے لہ تا تنمی ان کتنو لو گڈے فین عبتن کنا دار ستو بیروی مستادرائی سلام بیروی پولیس تابعائی یہ عافت تینا تابع محبنا کتب برہنی تاجي كمبيوتر واي لابتوب بيتي تينا تبع كادو دواتوي لابتوب بيتي تاي مزاجي بي راتي منكي مع الفا فا بلا مبلا تا كان تلو قديا تو بحب النا تا كاسي كي منقوم باي سيد على حدلو لكن نعرفكم بر حدلو سالي الحمد لله سيدي حيرو هنا تنمي كدا حرب رداك سوي و سيدي حيرو هدتا انك حتو حيرو تيتي كيسي نهتياتي تبيني هنن ساعتان امي حتو حيرو كدغيراري تاغول ميمسي هو كدغيراري تاغول ميمسي تن ساعتا تينا تابعات هايتي انغدي انغدي كادولكا ما فرد بيتيكي افاتان زبنيا حركن نبلتونو هموكك انغي برغدي حبي ون لا كد كد سلاحت هاك تابتي سوكتي سرانا كادولكا سدو حتو هيرو يحلته يا كادولكا هو قد كولي مي له دروتو ايتو ام دكو ساعوتا هدتا ان تقوما توا حلرحكو تجيكليه تابتي هي تقام كادولكا اللي تبليني تنينال الباب التكي كل الباب انكي اديان هي انتك اجل هايتي الباب تكادولك مسكوت وكادولك ونحت كيكلي مستوت التكي يمكن دكو هن نما كلاس تي حق لسكي ايتي منجي ودمتي حبتي مزاج بي كادولك و ستاند هنا نوبك الله نم ساعتها مزاج بيت الحسناتي على هنا هاي اوردر نبرسيسي وردر اللي أنا هانتي كادولكا وبيرورا تي أدخلتي تان ساعتها سلفي تي اللي سوقها هي كنا نودع إذا كا دوكمنت التيتال كادولكا كنا برا برسلي هان تعبتني كبحتي مكانتي تونا لا واحد عارك كيسال اللي هي أنجارا ولوك سوقي تهتني تنا دقار التيتاي لو سيسكي كوسا عتكا كا سوقيني هيني نه مر التيتاي حسب براك يعني هيني نمي أدرس أبو بوليس كوميشني عدوزم أدفقوت محمد ياسين كابنو هو حتى عارك كسر له أنجار أبلك كويس وقته تنه تنا دعارة تلوسي سكاي فوقع أباكاي فيلي باتلي باه وايت سوقته تنه تنا تبنا كاي أمي أكيه أنا أمرتة حبيني يعني نمي أدس أباكاي بوليس كوميشني عدوشم
تما امرتي سلامه ايني انا امر حيلتوي امتا كي بارلوي فيل تعبي اك هاي اك وان ان هاي يوعيني هان سيسكو كتاك اوغو تاكاي ابانا هين ان انغو يكن كاتاتون وان هين ان دوبك هيناي اغي تاكاي كين لي يامبوليان دودا هان تعبيان كاتككي اولايتينوي كين كي بيه يان دغراي ار حتاي هيني ينينمي ادوتيم الا حبل كادوي ايونتي امم ابينيت انغو ياي كاتاتام كي يابليني هين ان تعبيت نمایای گیتاکه ایرو یعنی انا رسوکه ایون تلای تعابی کتا سمد دحتن ابتو تای بوریت دعوتگا حکای اس حسینی لوسیسانا ملای اسکت له یان دوری دیگرا گیت مانا هینی میتی میدگم نارسی ملا کبهینی انا اس حکو گوتکای افبارل سوگدیت نتن عفر دیاس بورایای عفر ککات گفنا با گیت تحتن ایای تما دیاس بورای ابا گیت مانا هینن گفنت کدامر فدی یعنی هیننکه عفر امتاي او اي لغي تنتهت نهتنين كتنانيد ديگوكي بحكاي سلاح سيموان انفردين تاحت تنمي تما دياس براي عفر كمانغا فردت ملوك ابينيهين يابلاي عدوسن عفر يونتا مولا عفر امتاي منتخة دار قيتما محد سيني قناه ماشي نحبنا نهاراكا كل سالي قد تقحشنا اتشوب بها دولتاي عفر كلي دولتاي امر الشعبي نيرا يوس هاي تيه تنتو بكوي رايوتو كتب زنتكي إني قاعد أكيد يا سبرامي قاعد على كل شيء كده سيني قاعد سيني الدحبنا نهارك أشوف عفرد ولا تدحبنا ما قبل كلت متن عيب قبل ما كلينا نوني بالقريبي منطقتها يفوري مش اللي هي أنا هاي عيبي ين آما وعدي بحسانها ين أوي آمان هن نترمي شنام دقوم برسولتي بس أكويو وش تقرأ كان بارلو عيب يا كي أنا مارا ألي جنبي تكيا تكيا كاتا مكين فردين دا لون بالقريبي تكيا كوشتي برا يلعب إلا إناني كل ميقدا يوق ميقدا الوقع قرا يوقع سواء دي عبوان كي تكي كه تكي محاي بولاتون من هي برا لاين مريت التام هي تعفر مشلا هاقي دين كيني عصبة دا بابا المندب أفريقيا اللي كان بيك عصبة دليني عفر عفراء دقمر لكن رأيي أنا كل ردي إنه هو كني ما أدري إنه كنا أدري إنه كن قد أدري إنه هي أنا ما تحارب إنك هي كم الحمد لله نهار سيمت إسلمي إمي فكرتك كرة حب كرة عفرنا ما كسلم فدينا ثونا ما كسم حاي عفرا إن كنت عارية تبلينا نعبوت كوشتان تارية يقولون بعهته لكني أم بليه ونعبتوا له كوشت اللي بعنا نيمان فكرنا ساكو أفل يمارك الدحلم حتى أفرائي اللي قيتي مايته نيحا قد اليامي هي فكرة من اللي نكلي أفكرة أرحسانة ما نكتاما أساكو إشن أبتينيه تنين إيساكي إشن أبتينيه تنين ربا في نعتك الله سياسيا كور إشن عالم حدل إتوبي حدويني عالم حدل أوروبا تكيك إنجليش تكيك أفريقا تكيك عرب منطقة تكيك أجل غمير تكيكي كيني نهنا مرا ندود نكناني نفايدي كل كل أرحزنا عندك كدي لبوكسه عفر اللي جيتنا نكريس سلوك حب رضانا جيتنا فرندا الحمد لله عيب قال لي مره هدلا عفر تاركي من دقيه رعيه تهو ناقر أو تهت الرباي أكام هنا باكستان جرنا لكني ينتنيه تهو برسلنا يا بيتو جرنا لكني أمري عب الله بنا عسكرية حدو هنّي قدمنا نيه تحتن دولة وايكيني أو تتارق عب هنّي هيانا مي حدو سماعيته يان جرالاي هنّي هيانا ماي فرنان انك قبطبانا إتوبيا لدسانا مي إقرارو سكتة سكتة مي توه يلي حتيه ناقي رحتيه وهساكو عالم يارقيه الحمد لله هاي توكتي عفرها معيمي قعقيته معيماي سوقيته عفرو متنكي تارقين فردين تنكيني مسباتها تون لارقيني فردين تاه يانا أو أيني كوري كدم ولا فردين تاه كدم حينك فردين ما هي أنا ما كسي سارحمي عفر دولتك عفر شعبي دقة هم فردين تا هاي سره جون تا هاي سره كدم ولا تنهتني أها كده بحكي إنك كلتين كين كني مسبتها وكن أي تكو مخصوص تهتن مريتي تا عند اللي مره إن السنين لبي يانو عديناني دقو مرة حكوي إلا حبوا هاي جيتا شو ننو هو سياسة الدار حسوق نكلاها كين هباجة تما جيم بكار حسوق نكلاها سينان ننو نكيه كده تكي عفرة تمنى مليون تكي يانو ما هي اللي حبوا في كرسي تونا للدعوة ويساعة جيتا شو رد ننو نينا نردي نني إكويتا نمدر نبورا نلاهلو يعني نسكدي أخا ندفع الحق كنو نرسوين لنو
دولتك كاد لك ايتنا حياي مستعد يعني يتلو تام بالنامه فايري اورفنا ثاني ابنو لما تو كاد لك اكتي ربي خير مالي يا شنو مالي يا غحن مالي لكن ايبي معانك محلي خاين تو دغيتا تو دغيتا يعني كاك منفعت كو خير نتاري أبي لكني كادو أفر إتفنا باي. دوما ينساقو برا أبو راي دعارة كارحوس مريتي تا سياسة مريتي تاكو إتوسو مريتي تاكو إنك إتفناني باي. أها كده خير الحمد لله كادو الله كا يالي يلي تهين كي هنو يقول لي بي. لأنه أفر فور بيكي منغو دفينا كي منغو يعني ولا لا أكا حكو سجيبي دبوكو لأنه سياسة مريهن لأنه سنا فيدو فيدي سنا ولا الفيدو أفي دو كهتان كل وعدي حاطو كتاري حاطو الله كاي دي راوح تيهن أمر إتف بح فنع بح حين هي كيو ولا لسنا حيلنا اللي قدا إن كافة يبنا قدا أساك الحمد لله يلي نيبول ليه يلا قدر شكر قاس دوما ينساكو أكيوة تنب لأساكو دعفر فوق المحاي دولات بريتي تسعينهنا وعدي ولا تلفوني كاكوين دولة مسلمين أساكو لكني ننسي حناني كيني أبناني في دولو نلقو برا العقول لقيت بقى. بولا نكد تلين كاد ولا كا ورسيهن. مدي كوميونيكيشن تعبيا. دا اترمت تروسنا. قادة كمريتة تا يدوبالين نعداش كمريتة تا أساقو. سنك ده في عين باهين مي. قد نكين تومه هو سب أهيا ده عيبهننا. أفرعي انتفاقاي بها. فدرالا كاتلي موكي دريفام ملاكاي ادنين هنا على ستاي سيراغالي مرتي عداغاي اللجيتين تحتني تانا جرسيتلي جد ويتا هاتنمي عدوسم ادفقوت حمفر محمد كابينو ادنين هل سيهادة تاي سوكتي تاني تانا سيغالي مرتي عداغا اللي سوكتي تاني تان جرسيتل تاك ويتا هاتنمي تلي موكي دريفام ملاكاي سيديغم تمام ملاكاي فانا بروكاستنج اللي عدويسي هنين لاي يماتوا هنين هنا آل سيهادة أرحيهي نمال فيكي تبانكي فريهي تيارة سيغالي ادي أنوكوي إنكي تاني تانا سيغالي مرتي عداغاي أكاه دامي مكسوكتي تاني تانا جرسيتل أكاه تاكينا هاي مدعا تكيه تانيم تلي موكي دريفام ملاكاي عدويسيم بعد حد لوي تاني تانا سيغالي مرتي عداغا كوغوت أباكاي تماتوا ايتا تاني تانا وقت تلي سيغالي عداغا أكاه ما سوي تانا هاي جفولي محلتي تاكوا ايتا تانيمت يابيني أغتاكا أكالالي عنديكي لغو بغدوف مهيني أنا أيون تهاي تبانكي سغالاي بحرا ملييني بريه غبابا تان دعتاتني تان عقلوي أديس أببا مغالا دين سكوي أرادا فوتما يابتم أدفكوت محمد ولي سكابينو أغتاكاي كالالي عنديكي لدى بيكي دفوم تهتان أمتهاي تبانكي سغالاي دموي بحرا ملييني بريه يايا عيناي برابر سلحتان عقل تيتايا بن أديس أبابا مغالا دين سكوي أرادا مغالا فوتيماي أغتا كالالي عنديكي عركك سبوتاي فاكتهتان حرب قدامهاي لدى بيك دفوم تهتان أمتهاي تبانكي سغالاي دموي بحرا ملييني بريه تايا عيناي برابر سلحتان ما عدي عقل تيكي أغروا عقلويا بن تا عقلوي اللي أبينيه ينيني تا مغالا دين سكوي كوي فيالي مراحيني لالي بله مغالاكي والديه مغالا القيت مكين نهتنمي عدويسن تاعو كليه تابسي أرحلاي أدس أبابه مغالا هديني سكوي حيقي لاسا على هيناي قفتا جانترر أبباي اللي عدويسه ينينلاي أدس أبابه مغالا هديني سوي مدعاد دقار راعي يهتاماي إدعي ممتهتان أدروك دبهانا ماي تاهم فنهاي لي دبعكي دفمتهتان أمتاكي أغتا كاي تنجلي عندهي عقل أباكي ميتينيه نينيم عدويسا كاي أساكي عقل كاد كوي أدس أبابه مغالا هديني سكوي أرادة فوتي معي أبته تن عقول كنه تنمكي تا عقول كادو كوي نتبوده ين امتحانكاي إتا اللي هنا وعهوي أبا قيت منهنا المحالاي يسحسه ين عقول كنه تنمي عدويسي أدس أبابه مقالة هدين سكوي أرادة فوتي مكاي نهارسيس على هين قفت أبوي هوي يوهنسي اللي عدويسي هين إن لاي أغتا كاي تنجره تن عندكي عركك سبوتاي فاكته تن حرب قدامهاي إليه دبعكي دفمته تن أمتهاي رسي حدلوي والدي أه مقالة القيت مكاي عقول أبينه ين نمي عدويسي كلا كادو
koi ta o koloi ka abeni hin indari fakai dari fakte na tanai lali balah magalal ka du koi le dab ekei du fumte sukte tan ummatai asaki ayroi idde afaida tagaitim ta tan yai idde afaida ay mi'e gural tatrusonu hoy idde ayro hoy yakke hin o koloi keni abeni hin in mi'a doise addis ababa magalah din sukoi arada fotima ka du koi araka kisabutai ay fa fa kai iru abte tan ay fa fa tahitan misoinani elle sukte tan inna gahsonu hoy fo hafana itwa tahtani mei arada fotima kai na harsisa ala hiyane gifta abboy hu yohannes adoisih nimke kilbati ari huololui araka kisabutai fakti sukte tan harbitei ay fa fa kai iru tekke tanai inki baritubra disanam ke baritubra hai fadima hiyan uwaitite kibbeheni hei baritubra ay fa fa fana gahsonu hoy dagana hulenih gaitimana hiyane nimke tamatai kak gaitimana hiyane nime gifta abboy hoy yohannes adoisih America kai Africa gai salai barsale farmoita sugehini han Jeffer Feltimanai Africa gai salai barsale farmoita ka sugehini yakai ka guseni yeninmei America kai afaha gida malaka Antony Blinken adosem adafakut dirs Muhammad kabeno America Jeffer Feltimanai Africa gai sakai barsale farmoita ku gusehtanimi America ka faha gida malaka Antony Blinken ai sidigam Antony Blinken ai si Twitter he gabelo lella adoise yaninalai Jeffer Feltiman ugu sakai kai arhatai ambassador David Starfield redisene yaninimi adoisem Feltiman ai taturtehtani tan sagalal sitetahai Africa gai sakai barsale America ha farmoita akukui tamitak suge yaninimi tamidigam usubi Africa hagai sakai barsale faramoita aku kui redisene yanin Davidi moroton sanati hitamaha bakarag luksugeh yanimi addoisen ta ambasadarai Saudi Arabia ay Tanzania ay Lebanon ke Syria lay diplomata hatamitak sugeh yanimke America kai afa hagi dah malaka kai fantima hi hagi da kai fayele diplomata sugeh yanimi addoisen afaraka manga farratti ma televizhinni ka abok sugtin daga magdeti adiye dagul sil sugtin ma ahmad adama yolo ka bok me ka sunay wa assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.